بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہانوں مخاطب ہاں۔ ناظرین، میں اے جیڑھی جگہ تے کھڑا، اے پچھوں جیڑھا ایندا گھر ہے، اے جیڑھی دیوار ویندی پئی ہے، اے سابقہ پی ٹی I دے ایم این اے محمد خان لغاری دی ہے۔ اے سامݨے والی دیوار، میں اپݨے کیمرہ مین کوں آکھساں تہاکوں ݙکھائے، اے سامݨے والی جیڑھی دیوار ہے، پاکستان مسلم لیگ نون دے سردار اویس خان لغاری دی ہے۔ اچھا، ایندے بعد او سامݨے جیڑھی ایں ٹائم تہاکوں کوٹھی نظردی پئی ہے، دیوار ایہا ہے لیکن کوٹھی تھوڑی جئی پچھوں تھی ویندی ہے، او سردار جعفر خان لغاری مرحوم دی ہے، سردار مینا لغاری دی۔ تے تہاکوں میں آکھیا کہ میں 70 سالہ کارکردگی ݙکھیساں اپݨے سرداریں دی۔ اے کارکردگی ہے، 70 سالہ کارکردگی ہے۔ مطلب ہے کہ کوئی ایسی جگہ کائنی کہ جتھاں اے گند سٹیا ونڄے۔ ایندے نال یونین کونسل ہے، سردار صاحب دا گھر آمݨے سامݨے، سردار محمد خان لغاری دا گھر، سردار اویس خان لغاری دا گھر آمݨے سامݨے۔ اوندے پچھوں سردار محسن خان لغاری جیڑھے سابقہ سینیٹر ہن، انہاں نال گھر سردار جعفر خان لغاری دا۔ ساݙے سردار اتھاں ہوون تے انہاں کوں شاید پتہ ہووے یا شاید پتہ وی ہے انہیں چیزیں دا۔ اچھا، او لوگ آہدن کہ عوام دا کم ہے، عوام اے گند چا تے کتھاں ونڄے؟ 70 سالیں کنے کوئی اینجھا سیٹ اپ انہیں نہیں کیتا کہ ایں گند کوں کتھیں ٹھکاݨے لایا ونڄے۔ نال محلہ ہے، چدھاروں محلہ ہے، لوگ رہائشی ہن، راہندے پئن۔ اتھوں سکول ٹپدن، کالج ٹپدن ٻال، سارے سکول ایں سائیڈ کرن۔ پورا جتنا وی ساݙا ایریا ہے، محلے دے ٻال ہن، لیڈیز ہوون، چھوٹے ٻال ہوون، او اتھوں ہی ٹپدن۔ مطلب ہے کہ او جتھوں ٹپسن، اے گند دا دیدار کر تے ویسن۔ ویسے تے میں ݙکھیندا وداں تہاکوں آسو پاسو جیڑھے لغاری سردار دے جیڑھے گھر ہن، انہاں دے آسو پاسو تہاکوں ݙکھیندا وداں۔ حالی میں پوری چوٹی the survey نہیں کیتا، مطلب ہے کہ میکوں حالی شرم آندی ہے کہ میں تہاکوں کیڑھی کیڑھی چیز ݙکھالاں۔ اے صرف میں تہاکوں اوہے چیزاں ݙکھیندا وداں جیڑھے انہاں دی دیوار کوں لڳدے پئن۔ چلو، اڳوں ڄلدے ہیں، تہاکوں ٻئی پاسو دا دیدار ڄل کر۔ اچھا جی، میں ہݨ تریجھی جگہ تے آیا کھڑا۔ سردار جعفر خان لغاری دا گھر ہے ایݙو، اے دیوار، اے جیڑھی دیوار ہے سردار محسن خان لغاری۔ سردار محسن خان لغاری سابقہ سینیٹر پی ٹی I, سابقہ ایم این اے جعفر خان لغاری۔ ہݨ جیڑھی انہاں دی مالک ہے سردار مینا جعفر خان لغاری۔ میں جی تہاکوں آکھیا نا پہلے کہ جیویں عرب والے پاکستان والے کوں چھوت سمجھدن، ایویں ہی ساݙے سردار ساکوں چھوت سمجھدن۔ میں اتھاں پہلے وی ویڈیو بݨائی ہے، اڄ ولا آیا کھڑا۔ ایں کنے پہلے میں سکول دی بس دا مسئلہ چاتے، انہیں کوں مطلب ہے کہ انہیں آکھیا رڑو، پٹو، جیڑھا کجھ کرو، اساں تہاݙی ڳالھ نہیں سݨنی۔ ووٹ اونویں تساں ساکوں ݙیو، ݙیو نہ ݙیو، اسمبلی اچ اساں ونڄݨے، اساں ونڄݨے، ساݙے ٻال ونڄݨے۔ اے دیوار ہے، سردار جعفر خان لغاری دی دیوار ہے، سابقہ ایم این اے، انہیں دی بیگم ہݨ الیکشن لڑسی۔ ایݙو سابقہ سینیٹر سردار محسن خان لغاری دا گھر ہے۔ اور اتھوں سارے جیڑھے نا ساݙے جیڑھے ٻال ہن، سکول ویندن، کالج، سکول، جتنے وی ہن، او اتھوں گزر تے ویندن۔ وعلیکم السلام۔ چلو، میں دیدار تے کرواواں تہاکوں۔ میں چوٹی اچ ترقیاتی کم ایہے ݙکھا سڳداں۔ او ݙکھیندا میں تہاکوں۔ چلو جی، اتھاں مطلب صرف گند نہیں، اتھاں او گند ہے کہ مطلب ہے کہ لوگیں دے پیمپر، ٹھیک ہے نا، اور اے تساں امیجن کر سڳدو کہ اتھاں کتنی سمیل ہوسی۔ مچھر تساں ݙیہدے پیو، اے نالی دے وچوں گند نکلیا ہویا ہے۔ اتھاں میں کھڑا ہے، میکوں پتہ ہے کہ اتھاں کتنی سمیل آندی پئی اور کیا حالت ہے۔ مطلب ایک اتھوں صرف اور اتھوں ٹپݨ دا رستہ ہے، باقی ایں سائیڈ کنے گند۔ میں شاید اڳوں تہاکوں ݙول ݙکھالاں۔ اے ساݙی جیڑھی دیوار ہے، اے ایک کوٹھی دی دیوار ہے، مطلب ہے کہ سردار جعفر خان لغاری مرحوم۔ ݙیکھ گھنو، اڳوں میں شاید تہاکوں نہ ڄل ݙکھالاں۔ اے نالی بند ہے، اے سارا گند نکلیا ہویا ہے نالی دے وچوں۔ سمیل۔ میں تہاکوں جیویں آکھیا نا کہ سردار فاروق احمد خان لغاری دا، سردار جعفر خان لغاری دا گھر ہے، ایݙو سردار محسن خان لغاری دا۔ ایویں میں تہاکوں ایں ڳلی دے وچوں ٻاہر کڈھینداں اور انہاں دے میں فرنٹ وی ڄل ݙکھینداں تہاکوں۔ تساں ݙیکھ گھنو کہ مطلب جیویں میری پہلی ڳالھ ہے نا کہ جیڑھے ݙیہاڑ الیکشن اناؤنس تھیندن، او آندن اتھاں ورکری کریندن، ٹھیک ہے نا؟ شاید انہاں دا کوئی مقابلے دا کائنی، یا مطلب ہے کہ اساں ویڈیو بݨا بݨا تھکوں، انہاں دا کوئی کنسرن کائنی کہ بھئی رڑو پٹو، نو انٹرسٹ۔ اے میں فرنٹ تے آ ڳیا، سردار محسن خان لغاری، اور اے میرے سڄے ہتھ دے اتے سردار جعفر خان لغاری مرحوم ایم این اے ہن جیڑھے سابقہ پی ٹی I دے۔ چلو اڳوں چلدے ہیں۔ تہاکوں میں او وی انہیں وی ݙکھینداں۔ ہݨ چوتھی پنجویں جگہ تے اساں ڄلسوں۔ صرف اوں جاہ تے ڄلسوں جتھاں میں ٻی جاہ تے نہیں ویندا پیا، باقی ٻئے محلے نہیں ویندا پیا۔ میں اوں محلے وداں جنہیں دے گھریں کوں ساݙے سرداریں دے دیواراں لڳدن۔ ہݨ نیکسٹ جگہ تے ڄلدے ہیں۔ اچھا جی، 70 سالہ کارکردگی ہے مسجد، فاروق لغاری مرحوم دا گھر۔ ڈفرنس ݙیکھ گھنو، صفائی آہدن نصف ایمان ہے۔ اے ساݙی مذہبی پلیس ہے، مسجد، جتھاں اساں نماز پڑھدے ہیں، جتھاں حکم ہے کہ بھئی تساں پاک تھی تے ونڄو، تہاݙی جگہ پاک ہووے، تہاݙے کپڑے پاک ہوون، تساں خود پاک ہووے۔ اتھاں کیا نماز تھیندی ہوسی؟ مطلب ہے کہ پورا محلہ ہے، محلے، مطلب اتنا بے ادبی۔ میں ایں جاہ تے گند اچ کھڑا، میں جوگر پا تے سمیل ہے۔ اے تساں مطلب ہے کہ میں اپݨے کیمرہ مین کوں آکھساں تھوڑا جی انہاں کوں اے سائیڈ وی ݙکھا لین۔ اے ٹوٹلی مطلب ہے کہ سارا گند ہے۔ اے بیک سائیڈ ایݙوں سارا گند ہے۔ اے مسجد، نماز پڑھدے ہوسن، شاید کجھ لوگ نہ پڑھدے ہوسن۔ ہاں بھئی چھوٹو، اتھاں کون آندا ہوندا؟ نماز پڑھدے ہوندن؟ کون آندا ہوندا؟ اے بھی مسجد ہے۔ اتھاں کوئی نماز پڑھدا ہوندے؟ جا۔ کون پڑھدا ہوندا؟ او بھی والے مسجد والے۔ او بھی والے؟ جا۔ اچھا۔ اتھاں صفائی کوئی کریندا ہوندے؟ جا، کر ونڄن۔ اچھا۔ اچھا جی، اے دروازہ وی نہیں کھلدا، اتھاں اتوں ٹپ تے شاید ویندے ہوسن۔ چلو، اڳوں ڄلدے ہیں۔ اڳوں وی ٻہوں سارے، اے تے بیک سائیڈ ہے، اے سردار صاحب دے گھر the back side ہے۔ فرنٹ وی ڄل ݙکھیندے ہیں، ٻئے وی ترقیاتی کم ڄل ݙکھیندے ہیں۔ اساکوں ٻہوں سارے کالز، میسج آندے رہ ویندن، تصویراں وی بھیجیندے رہ ویندن، تو او وی دیدار ڄل کرویندے ہیں۔ میں امید کرنا کہ نیکسٹ ٹائم جیڑھے ویلے سردار صاحب تساں کنے ووٹ گھنݨ اوسن، صرف فاتحہ خوانی تے خوش نہ تھیسو، انہیں کنے پچھو، سردار صاحب، 70 سالہ تہاݙی کارکردگی تے اے ہے، ہݨ کیا کریسو؟ ہݨ کیڑھا ساکوں کوڑ مریسو؟ ہݨ کیڑھا ݙٹ مریسو؟ چلو، اچھا جی، میں ہݨ ہک ٻئی ڳلی اچ آیا کھڑا۔ اے ڳلی جوں ہی اینڈ تھیندی ہے، او دیوار جیڑھے سامݨے نظردی پئی ہے، محمود قادر خان لغاری دی ہے۔ او الیکشن کانٹیسٹ کریندن، ہن سرداریں دے کزن ہن۔ تے اے ڳلی تہاکوں نظردی پئی ہوسی۔ اساں ریکارڈنگ کریندے پاسے ساکوں اے نوجوان پکڑ تے آئن کہ ساݙی ڳلی لازمی ریکارڈ کرو۔ ساݙے گھریں اچ پاݨی، پاݨی کیدا ہے؟ بارش دا نہیں، کوئی ٻئی چیز دا پاݨی، گٹر دا پاݨی ہے۔ گٹر دا پاݨی گھر دے اندر پیندا پئے۔ میں انہاں نال ڳالھ وی کریندا، انہاں دے جیڑھے جذبات ہن، او میں تہاݙے نال شیئر کریندا۔ انہاں کنے پچھدے ہیں کہ تساں کتنی دفعہ یونین کونسل ڳیو، کتنی دفعہ سرداریں کوں ڳالھ کیتی وے؟ اے میں تہاکوں حالی تک او ودا ݙکھیندا کہ مطلب صرف صفائی ستھرائی دا ݙسیندا ودا، باقی پاݨی دا مسئلہ، باقی چیزیں دا مسئلہ، او ٻئی ڳالھ ہے۔ اور ݙکھیندا وی او چیز ودا جیڑھے انہیں دے، جیڑھے ساݙے سردار ہن، انہیں دے دیواریں کوں محلے ٹچ ہن یا انہیں دیواریں دے نال، او ݙکھیندا ودا۔ ڳالھ کریندا انہیں نال۔ السلام علیکم۔ اے تہاݙی ڳلی ہے؟ ڳالھ کرݨ کنے پہلے میں تہاکوں ݙکھا ݙیواں کہ انہیں دی سچویشن کیا ہے۔ انہیں دا بݨدا وی ہے اے آکھݨ کہ یار ساݙی ریکارڈنگ لازمی کرو۔ تساں ݙیکھو، اے کتھوں کتھوں ٹپݨ دا رستہ ہے؟ مطلب اے کہ نہ بائیک دا رستہ ہے، نہ بائیک دا رستہ ہے، اے گھر دا دروازہ ہے، اے گھر دا دروازہ ہے اور گٹر دا پاݨی۔ اے گھر والی میری پچھلی، اے ݙو ترے دیواراں پہلے۔ ایݙو آ ونڄو، ایݙو آ ونڄو، ایݙو آ ونڄو۔ اے گھر چھوڑ تے ایݙو سردار محمود قادر خان لغاری دا گھر ہے، دیوار ہے۔ اور اتھوں دی سچویشن اے ہے، مطلب لوگیں دے کمریں دے وچ گٹر دا پاݨی ویندا پیا۔ اور ووٹ کیڑھی وجہ کنے منگدو یار تساں؟ 70 سالہ کارکردگی صرف اور صرف میں حالی تک او ݙکھیندا پیاں، جیڑھے تہاݙے گھر دے نال، جیڑھے تہاݙے محلے ہن یا جیڑھے تہاݙے دیوار ہن، میں صفائی ستھرائی دا او ݙکھیندا پیاں۔ باقی مسئلے تے چھوڑو، باقی بعد دی ڳالھ، پاݨی دا مسئلہ، سکول دا مسئلہ، باقی چیزاں چھوڑو، صرف اور صرف صفائی ستھرائی دا۔ حالی تک میں ٻئی جاہ تے نہیں پھریا، صرف تہاݙے دیواریں دے نال پھردا وداں، ٹھیک ہے نا؟ میں ڳالھ کریندا، انہاں دے جذبات انہاں نال شیئر کریندا۔ بھائی جان، تھوڑا جی ایݙے آ ویسو تساں۔ چاچا جی، السلام علیکم۔ السلام۔ خیریت ہے چاچا؟ اللہ دی مہربانی، دعائیں کرن، خیر ہووے۔ چاچا جی، سردار محمود قادر خان لغاری دی کوٹھی تہاݙے نال، دیوار دے نال ہے۔ جی، اساں اوندے نوکر ہیں جی۔ نوکر ہی، ہݨ گھر کم کریندو؟ ہر ویلے اوندے نوکر، ہر ویلے او ساݙے مہربان ہے جی۔ اللہ مہربان ہے، او ہی بہت مہربان ہے۔ ٹھیک ہے۔ جی۔ اللہ مہربان ہوندے، بندے مہربان ہوندے۔ تہاݙے گھراں دے وچ گٹر دا پاݨی ویندا پیا؟ جی، جی۔ چاچا، چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے ٻال ہن، جی، جی۔ سارا کجھ ہے، ٹھیک ہے نا؟ جی، جی۔ ول پچھے کیا تھیسی ہݨ؟ اے تساں مہربانی کرو، اساں دروک دروک یونین ویندوں، سݨدا کوئی نہیں ساݙی تاں۔ شیخ ویندن، انہیں کوئی نہیں سݨدا، ساݙی کوئی نہیں سݨدا۔ اے جوان لوک جیڑھے، اے اتھے ٻچے چھٹن، خیر ہوئی۔ اچھا، تہاکوں پتہ ہے اے کیندے ہتھ وس اچ ہے؟ سوری، صفائی کراوݨ۔ صفائی کراوݨ تاں سی ہݨ۔ جی، جی۔ اے ہݨ جیڑھے چیئرمین صاحب ہن، او کرواون، سیکرٹری صاحب کرواوے۔ ٹھیک ہے۔ سیکرٹری کنے جیڑھا آندے محکمے ہوندا کہ اسی فلانے محکمے دا بندہ آیا کھڑے، بھی فلانے علاقے دا بندہ آیا کھڑے، مہربانی کرو تساں آؤ، او صحیح بھیج ݙیندے سیکرٹری۔ اچھا۔ غریب رول ویندے، میں کنے پچھو سی۔ کتنا عمر ہے چاچا تہاݙی؟ میری 73، 70 سال عمر ہے جی۔ 70 سال۔ جی۔ 70 سالاں اچ اے کجھ ساکوں ݙیکھݨ کنے ملیا پیا۔ 70 سال تھی ڳئے ہن، اساں ووٹ کیا کوں ݙیندے ہیں؟ سرداریں کوں ݙیندے ہیں۔ جی۔ اور بدلے ساکوں ساݙے گھر اچ گٹر دا پاݨی پیندا پیا ہووے۔ ٹھیک ہے، پاݨی پیوݨ دا پائپ اتھاؤں ویندا پیا ہووے یا ہووے نا۔ جی، جی۔ ٹھیک ہے نا، تساں انہیں کارکردگی کنے مطمئن ہیوے؟ دل نال ݙسو چاچا، جان اللہ کوں ݙیوݨی ہے۔ اساں یقین کرایا سا، میں آہدا میں منہ تے کرا رہا، میرا دل آہدے کوئی اٹھے میں ہݨ ووٹ انہیں کوں ݙیساں، میں اپݨے خاندان کوں آکھساں ٻنہیں کوں ݙیوسوں۔ اے بھئی، او بندہ آہدا پئے جیڑھا تہاݙے گھر کم کریندے کہ تہاݙے مقابلے وچ کوئی بندہ اٹھے، جی۔ میں ووٹ اوکوں ݙیساں۔ تہاݙی 70 سالہ کارکردگی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، عدنان بھائی، خیریت، ٹھیک ہو؟ الحمدللہ، تساں میکوں گھن آئے ہو کہ میری ڳلی لازمی ݙکھو، یقیناً اے تہاݙا گھر ہوسی۔ یا میرا گھر ہے سر، اے کمرے دے وچ ڄلو تہاکوں میں ݙکھلیندا، تساں ریکارڈنگ کرو، اے گندا گٹر والا پاݨی ساݙے گھر آیا کھڑے، اساں نہ سم سڳدے ہیں، ساݙے ٻال سکول ویندن سویرے ڈھہہ پوندن۔ اچھا۔ اساں ݙیکھو تو رستہ ٹپݨ دا ہک بندے دا رستہ ہی کوئی نہیں سر۔ اے ݙوجھا سال ہے، سردار محمود قادر خان کوں، او سردار ہن ساݙے، اساں ہمسائے انہاں دے، مطلب اے دیوار نال دیوار ہک مکان دا فرق ہے سردار محمود قادر۔ انہیں کوں اساں ݙو ترے دفعہ گھن آئے ہیں سر۔ ریکارڈنگ ہے، انہیں تھوڑا بہت کم کرایا، لیکن او مطلب ہک عارضی کم جیویں ہوندا نا، مستقل کائنی۔ او منت لڳی کھڑی رہے۔ جا، مین ہول بند ہن سر، پاݨی نکاسی ہے کوئی نہ، سارا سارا گھر ڈھاوݨ تے آ ڳئے، ݙیکھو مکان نقارہ تھئے کھڑن۔ کہیں میں انہاں اچ ڳالھ ایڈ کیتی ویساں کہ تہاکوں پتہ ہے کہ غریب بندے کنے گھر کیویں بݨدے، مطلب کہ او ساری زندگی لڳ ویندی ہے گھر بݨاوݨ واسطے۔ ٹھیک ہے نا جی؟ ڈھہہ پووے سر، بندہ نہیں بݨوا سڳدا دے دورے۔ ہک دیوار۔ ہݨ ݙیکھو جی ساݙے مکان دی، تساں ݙیکھو جو میں کمرے توں پلا ݙیواں، اندروں حویلی اچ پلا ݙیواں، حویلی ہے تے اے اپݨا کمرے دے وچ پاݨی آندا پیا سر، سر۔ اے ݙیکھو لڳا کھڑے، ݙیکھ گھنو۔ سر، اگر 70 سالیں تہاݙی اے کارکردگی ہے، مطلب اوندے پہلے تہاݙے وݙ وݙیرے ساݙے اتے حکمرانی کیتے نے، اوندے بعد تساں کیتے وے، ہݨ تہاݙے ٻالیں دی واری ہے۔ 70 سالیں تہاݙی اگر اے کارکردگی ہے تے میݙے نظریں اچ، لوکیں دے نظریں تساں نااہل ہیوے، ٹھیک ہے نا؟ ہݨ مطلب ہے کہ تساں اگر ورکری کریندے ودو، ساکوں ووٹ ݙیو، فاتحہ خوانی کریندے ودو، ٹھیک ہے نا؟ تے سر، اے لوک جیڑھے پچھدن، کجھ لوک کہ بھئی، تساں اے کیوں نہیں وے کریندے، مطلب ہے کہ تساں کم کیوں نہیں وے کریندے؟ سݨے نا؟ اچھا، انہیں دا آکھݨ پتہ کیا، اس سیاست جیڑھی صرف تھاݨے دے اتے کریندن کہ کہیں کوں چھڑوا چھڑیا، انہیں توں منت لڳ ڳئی۔ ٹھیک ہے، اچھا، اے تساں کہیں کنے چا ڳیو کہ یونین کونسل ڳیو؟ کئی دفعہ ڳیوں یونین، اساں اپݨے یقین کرو، ݙو دفعہ سیوریج میں جیب بݨائی ہے، ماما کھڑے، ادھ انہیں ݙتے ہن، ادھ انہیں ݙتے ہن، ادھ میں ݙتے ہن، سیوریج بݨائی ہے، لیکن او ڳلی ہے اتنی جھکی تھی ڳئی ہے جو مین ہول بند ہن ٹوٹل۔ صحیح۔ مین ہول اڳوں کھلسن تے اے ولا ویسی۔ صحیح، صحیح۔ مین ہول بند ہن، سارا کوئی نظام، او ڈسپوزل دا نظام بالکل ناکارہ ہے، ڳلیاں دی کوئی حال ہی کائنی۔ صحیح۔ چاچا جی، میں اکثر ویڈیو بݨیندا تے لوگ آہدن کہ لوگاں کوں خود کوں صفائی کرݨی چاہیدی ہے۔ لوگ صفائی کیویں کرن جیڑھے ویلے مین گٹر the whole بند ہووے، اتھوں صفائی کرو، پاݨی اتھاں اڑے وت اتھاں ونڄے۔ اے کون؟ اے سارے جیڑھے ہݨ تک چیئرمین اندر رہ ڳئے ہن، جیڑھے سارے سردار ہݨ تک اقتدار رہ ڳئے ہن، او نااہل ہن یا اساں لوگ نااہل ہیسے؟ اے سئیں جیندا کم ہے، جیندا کم ہے، یونین دے بندے ہن، جب بھاویں سردار ہن، جنہیں دا اے کم ہے، او لازمی کرن۔ او کیوں نہیں کریندے؟ اساں تے چوٹی دے ہیسے، ووٹ ݙیندے ہیں، سارا کجھ بل اچ جرمانے آندے ہن، جو کجھ وی آندے ݙیندے ہیں، ڳلیاں دے پیسے، دکانیں دے پیسے ݙیندے ہیں، تے پاݨی کیوں نہیں نکلدا؟ جیندا وی آخر کم ہے، سرداریں دا ہے یا یونین دا ہے، آخر کوئی ادارہ ہے تے صحیح صفائی کرݨ والا، پاݨی کڈھݨ والا، کیوں نہیں کڈھیندے؟ ݙوجھا تریجھا سال ہے، پرسوں میری گھر والی ڈھٹھی، او اڄݨ تک پئی ہے، ݙوجھی تریجھی ݙیہاڑے، ہیں گندی جاہ توں ٹپی ہے، ہک ٹپ مارے سی، او گندگی نالی اچ ونڄ پئی ہے۔ رستہ ہی کائنی ٹپݨ دا، کݙوں ٻالیں کوں ٹپاؤں، کیندے کنے ونڄوں؟ روزانہ یونین ویندے ہیں، او آہدن بندے بھیڄ ݙیسوں، سݨدا ہی نہیں کوئی ڳالھ، کئیں کوں آکھوں ݙسو؟ تہاݙے ٻال راہون لاہور، لندن، پیرس، امریکہ، پڑھن بیکن ہاؤس، لندن، ٹھیک ہے نا؟ تے ساݙے ٻالیں دا اے فیوچر؟ مطلب، چھوت سمجھدو ساکوں؟ یا سعودیہ آلے پاکستانیاں کوں چھوت سمجھدن، یا سردار اساں جیہے لوگاں کوں چھوت سمجھدن۔ ڳالھ ایویں ٹھیک ہے نا سئیں؟ مطلب ہے کہ انہیں دے ٻال پڑھن لندن، امریکہ، ساݙے ٻالیں the future اے ہووے، ساݙا مستقبل چاچے آلی کار ہووے۔ ٹھیک ہے نا؟ مطلب ہے کہ 70 سال تہاݙے گھر کم کر تے چاچے دا آکھݨ ہے کہ اگر تہاݙے مقابلے اچ کوئی ٻیا بندہ کھڑا تھیوے نا، میݙا ووٹ ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ اگر چاچے دی ڳالھ کوں ݙٹھا ونڄے تے تساں نااہل ہیوے، اساں نااہل نہیں سے۔ انشاءاللہ میں امید کرنا کہ لوگیں کنے ہݨ تساں اگر ویسو ووٹ گھنݨ تے لوگ تساں کنے پچھسن کہ بھئی 70 سال تساں کیا کیتے، ٹھیک ہے نا، ہݨ کیا کریسو؟ اے سوال تہاݙے کنے ضرور رکھسن۔ ٹھیک ہے تاں چچا۔ بڑی مہربانی جی، اللہ آباد رکھے، بڑی مہربانی۔ چلو، اجازت ݙیو، انشاءاللہ اڳوں وی میں تہاکوں ݙکھیندا جیڑھے جیڑھے سرداریں سارے دے جیڑھے گھر ہن، حالی میں انہیں دا نال ݙکھیندا وداں، باقی میں ٻی چوٹی دا میں نہیں ݙکھایا، نہ کوئی ٻئے مسئلے ݙکھائن، نہ پاݨی دا، نہ سکول دا، نہ کوئی ٻی چیز دا، صرف او ݙکھیندا وداں جیڑھے لغاریں دے گھر کوں ٹچ لڳدے۔ 2.5 لکھ روپے ٻی شے، 2، 2.5 لکھ روپے دا روز پاݨی پیویندے سئیں مل دا۔ تے جیڑھا لائناں نا پاݨی دیاں، مٹھے نہر دے اتوں ہن، اتھوں کنوں 4 میل اتے ہن۔ انہیں موٹر دے بجلی دے بل آندے پئے، او حکومت ݙیندی پئی ہے۔ پاݨی چلدا پئے، بھنے ترٹے پئے جیݙے کیݙے پائپ۔ او نالے نہیں ویندا پیا، کہ نہیں ویندا پیا، ہر کوئی ویندا پیا۔ پیندا پیا۔ نہ، پیندا کوئی نہیں پیا۔ پاݨی کہیں لاویں نہ، ݙوجھا کوئی پیوے۔ ہاں۔ لوک کوئی کنکشن لئی پئے، کہیں نہیں لئی پئے۔ 80% نہیں لئی پئے۔ اچھا، مطلب چاچے دا آکھݨ اے ہے کہ جیڑھا اتھاں مٹھے پاݨی دی لائن لڳی پئی ہے، او پیندا کوئی کائنی۔ ایویں نا چاچا، کوئی مطلب ہے کہ کائنی پئی سئیں، وچھی کائنی پئی لائن۔ اچھا۔ مٹھے پاݨی دی لائن کوئی نہیں وچھی پئی اتھاں۔ کائنی وچھی پئی، ݙیکھ گھنو تساں۔ اساں مل گھندے ہیں، 30 روپے the can ہے تقریباً۔ اے تہاکوں واٹر سپلائی نال لڳدی ہے؟ کئی لڳدی ہے، خیر، او وی والی اسے کو اساں پاݨی ساری مخلوق مل پیندی ہے پاݨی۔ پاݨی دی لائن ہی کائنی مٹھے دی؟ کشا نا۔ ݙیکھ سڳدو، ریکارڈنگ کر۔ میں تے تہاکوں کہ محمود قادر خان لغاری دا گھر ہے، ایݙوں نال واٹر سپلائی ہے، سارے کنے پائپ تے پہلے تہاݙا آوݨا چاہیدا ہے۔ کائنی سر، ݙیکھ گھنو تساں۔ کتھاں او ڳلی جو ݙکھاؤ پائپ۔ تساں کہیں کوں آکھیا ہے؟ سر، کہیں کوں آکھوں، یونین والے کوں آکھے سے، سردار کوں کئی دفعہ آکھے سے، بس ہی کریندے پیوں، سردار محمود قادر خان لغاری صاحب۔ ہاں، جی، پہلے پاݨی نہیں لئی ہوندا نا، شورے کنے پاݨی، شورے کوٹ چھوڑے پچالی پاسوں اُݙا ہوندا، وݙے وݙے لائناں، وݙے ٹیوب ویل نہیں۔ ایندے پائپ تے غریب کوں لاوݨ کوں لاوݨ، جعفر کھڑا پائپ، ایف خان دا پائپ۔ اچھا۔ ہاں، غریب تو بھلا چھوٹے جیہے پائپ گھن۔ مطلب ہے کہ چچا لغاریں دا آکھݨ ہے، تساں رڑو، پٹو، جیڑھا کجھ کرو، تساں چھوت ہیوے، رہسو، ایویں رہ ویسو۔ ایمان نال اگر یقین کرائے، میرے ترائے پتر، میں ویچݨ دے سوچیندے ٻیٹھے، بھئی ویچو تے جان چلو نکل ونڄے تو۔ جی ہاں۔ نہیں وکدے سر، مکان نہیں وکدے، کون گھندے ہن؟ جیندی سیوریج کائنی، جیندا رستہ کائنی، میکوں ݙیکھو کروڑاں روپے سارے مکان ہن، حالتاں تے ݙیکھو سارے مکاناں دیاں۔ او صاف ظاہر ہے، جیڑھے ہن او اپݨے کالونیاں بݨائی ٻیٹھے ہن، او اتھائیں ونڄ رہسن۔ بالکل۔ ایویں نا؟ بالکل سی۔ اتنا والا ہے کوئی ارننگ ہے، اتنا کجھ ہن جو لغاری سردار جیڑھے سارے سوسائٹیاں بݨائن، اتھائیں والا گھر ونڄ گھنن۔ ہاں، اسی کتھاں گھن سڳدے ہیں؟ غریب لوک ہن، دیوار ڈھے پوے، ساݙی ساتھ دیوار نہیں سڳدے۔ اے پیپلز پارٹی کالونی ہے نا سی۔ ہاں۔ عوام ہی تو ایسی ڳالھ ہے، بھولے لوکاں نوں باہر اساں نہیں سڳدے۔ اوہ 3 مربع پتہ کتنا ہے۔ ہاں۔ وہی ولا ہتھوں چڑھ ڳئے ساݙے کول۔ اچھا۔ جعفر خان نے وچ رکھݨا، اجڑ دی وی کندا پئے، فاطمہ ٹاؤن ہے، ٹاؤن۔ پچھا کہ بھئی مربع کیندے نے؟ ہاں۔ پیپلز پارٹی دے نہیں کہنا۔ اچھا، میکوں کتھے نہیں۔ امید ہے، اے ویڈیو ݙیکھ تے تساں ایں نہ آکھسو کہ میں پرسنلی لغاریں نال حسد کردا۔ ٹھیک ہے نا، اے ساݙا بنیادی حق ہے۔ مطلب ہے کہ جیڑھی چیز ساکوں ݙیوݨی چاہیدی ہے، اساں جیکوں مہر لا تے جیکوں اساں اسمبلی وچ بھیجیندے ہیں، ٹھیک ہے نا؟ تے اساں ہی وجہ کرے بھیجیندے ہیں کہ ساݙے بنیادی مسائل حل کریسن، نہ تے او کوئی کم دے کائنی۔ چوٹی والے، تساں ایں دفعہ ووٹ سوچ سمجھ تے ݙیوݨے۔ جیڑھا تساں کنے ووٹ گھنݨ آوے، تساں ڈیمانڈ رکھݨی، اگر ڈیمانڈ نہیں رکھݨی، ایویں ووٹ نہیں ݙیوݨا تساں کہیں کوں، ٹھیک ہے نا؟ اگر لغاری کوں ݙیندو، سردار کوں ݙیندو یا کہیں تریجھے بندے کوں ݙیندو، اچھا، اے تساں اپݨے بنیادی جیڑھے تساں تہاݙے حقوق ہن، او تساں ݙیکھ گھنو۔ انہیں کنے سوال کرݨے، اوندے بعد انہیں کوں ووٹ ݙیوݨے۔ اپݨے ہوسٹ عدنان جی کوں اجازت ݙیو۔